السلام علیکم دوستو، ویور سنگت، میں عارف بالی تے تساں ݙیکھدے پیو یوٹیوب the channel Arif B S 05۔ سنگت، تقریباً میکوں 2 مہینے تھی ڳئن، میں ولاگنگ نہیں کر سڳیا، کوئی ذاتی مصروفیات دی وجہ توں، تے ݙوجھا کوئی انٹرنیٹ دا we issue ہا۔ تے ہوں واسطے میں معذرت خواہ ہاں سنگت کہ میں ولاگنگ نہیں کر سڳیا۔ کافی سارے سنگت دوست آکھدے رہ ڳئن کہ بھئی تیݙے ولاگ آوݨ بند تھی ڳئن۔ ہݨ انشاءاللہ تعالیٰ ڈیلی ولاگز آندے رہسن۔ اڄ عید دا ݙینہہ، بکرا عید دا ݙینہہ۔ سوہݨا، اڄ اساں اپݨا ولاگ شروع کیتے سے۔ انشاءاللہ تعالیٰ ہݨ نیکسٹ اور ڈیلی ولاگز آندے رہسن۔ تہاݙی محبتیں دا شکریہ دوستو، تساں ساݙے چینل کوں سبسکرائب، کمنٹ تے شیئر کرݨ نہ بھلسو۔ اچھا سئیں، ہݨ اساں نماز عید الاضحیٰ کر گھدے سے تے پہلے اساں کینسے ٻاہر سڳیے کیونکہ نماز پڑھدے رہ ڳیوں۔ ہݨ نماز پڑھ گھدے سے، سنگت ساتھ کوں مل گھدے سے، ول وینوں جیویں جھوٹے ذبح کرینوں۔ نال اساں شیئر کیتے رہسوں، تساں ساݙے نال جڑے رہسو۔ میں نماز پڑھ تے ول آیا واپسی۔ ہݨ اساݙے گھر دے ٻاہر دیرے دے اُتے اساں جھوٹا ذبح کروائے سے، جیڑھی سنگت ساتھ ہی جیڑھے مطلب ٻکریاں رکھی کھڑے ہن، ہک جھوٹے دے وچ رکھے ہن ست ٻکریاں۔ ول ڄلدوں تہاکوں او ملوینوں، ساری سنگت تہاکوں ݙکھینوں جو ساݙے علاقے دے وچ کیویں قربانی کیتی ویندی ہے، دیہات دے وچ تے کیویں ماحول ہوندے، کیویں گوشت دی او کریندن۔ او تہاکوں میں ݙکھا ݙیواں۔ اے ہݨ تھیندی پئی اے افضل بھائی، عاصم، اظہر ہے جیڑھا قصائی ہے سئیں۔ ہے قصائی لیکن اتھاں مفت ودے ٻکری رکھی کھڑے۔ ݙوجھے جام ذوالقرنین تھی ڳیا۔ اے چھوٹے ٻال وی ودن تھے۔ ایویں اے ٻئے جوان اے ٻکری والے ٻیٹھن تے۔ ماموں سراج سݨا، گوشت دا ٹھیک ہے نکلدا پئے؟ چلو سئیں، ہݙیاں ہی جوان کپیندا ٻیٹھے۔ ایویں اے جام صاحب خود ٻیٹھے، جنہاں دا یعنی کہ انتظام کری ٻیٹھن ٻکریاں وغیرہ دا۔ میاں اے جام ذوالفقار صاحب۔ اے وی گوشت بڑے ٻیٹھو الحمدللہ۔ اچھا سئیں۔ ماشاءاللہ، گول گول جھوٹا ہا اپݨا۔ واہ سئیں واہ۔ ماشاءاللہ، مزیدار ہا، بڑے دے ٻیٹھو۔ بارہ اے ریکویسٹ ہے چھرے ٹھپݨ والے کوں۔ رقم 100 روپے کیتے نے سئیں۔ تے ایندے جیڑھی دھار ہے کنا، تے بڑے پریشان تھئے ٻیٹھے۔ یعنی کہ فراڈ کر ݙتے تہاݙے نال عید والے ݙیہاڑے۔ اے عید والے۔ چلو، اے سئیں ہݨ قربانی والا حساب کتاب گھنسے انہاں کوں، ٻیا کیا۔ السلام علیکم سئیں، جام صاحب، حضور، حضور، کیا حال چال ہے؟ ٹھیک ہے، فٹ فاٹ۔ اے سئیں اساݙے وݙے بھائی جام عبدالمالک گسورا صاحب۔ اے سئیں اساݙے کول محبت کیتے نے، اے سئیں ٻکری رکھے نے۔ اے سئیں کر ہݨ ٻیٹھے دیرے اساݙے کول۔ تے اے ایویں سنگت ساتھ ٻیٹھے سئیں، ہݨ گوشت انشاءاللہ تعالیٰ ادھ گھنٹے دے اندر اندر تیار تھی ڳئے۔ چلو سئیں، ول آپاں ڄلدے پیوں اڳی تے ول ملدے ہیں۔ جی، اساݙا جام شہزاد، سݨاؤ اڄ کیا ٻکرے دا پروگرام ہے، جھوٹا کوہیندے پیو، کیا کریندے پیو؟ ٻکرے، جھوٹے، ہر چیز۔ چلو ماشاءاللہ، ساݙا جھوٹا ہے، ول تہاݙا ٻکرا ہے، ول چینج کریسوں اڄ گوشت دی۔ ہݨ مل ڳیا ساݙا مزاد۔ بسم اللہ، عید مبارک سئیں، خیر مبارک۔ ماشاءاللہ، تیاریاں شیاریاں ٹائٹ ہن۔ تیاریاں سئیں بس غربت ہے، ہݨ اللہ سئیں ݙتے۔ حالات سیٹ ہے۔ حالات ٹھیک تھی ہن، ہݨ گاݙی سیڑھی رکھی پیوں۔ ماشاءاللہ، چلو مبارک ہے۔ سوٹ شوٹ اپݨا ڈین ڈون نہ۔ چلو ہݨ ذبح کرو جانور۔ جانور انشاءاللہ تعالیٰ۔ ہوں میں ٻکری رکھیا کینسے۔ ہاں، اے جیڑھا ملیر ہے، چوہدری مسعود۔ جی ہاں۔ ول ہݨ وینوں جھوٹے شوٹے ذبح کرینوں، اوندے بعد ولا لنگر پاݨی کھا تے ولا ملسوں۔ ریڈو۔ ریڈو صاحب۔ ریڈو صاحب، اتے ݙیکھ وے۔ اڄ تک کیا حال ہے آکھتے والا، ٹھیک ہو؟ ٹھیک ہے وے، عید مبارک ݙے۔ عید مبارک۔ ٹھیک ہے، ٹھیک ہے، بائے بائے۔ اے آ ڳیا سئیں ساݙا سہیل میاں۔ ہاں سئیں، عید دے اڄ کیا تیاریاں ہن تیݙیاں؟ ݙیکھ گھنو جی، تیاری کیتی ڳئی، ولا ویسوں۔ ولا کریسو؟ نہیں، ویسوں کہ نہیں؟ چلو ماشاءاللہ، گھمسو پھرسو۔ چل ایݙو ولا ہݨ پکڑ، میری تیاری تاں ݙکھوا۔ اے میری تیاری ہے سئیں پوری مکمل۔ جتی شتی کنوں لا تے کپڑے دے جوڑے تک۔ میں نماز پڑھ تے ول آیا واپسی۔ ہݨ اساݙے گھر دے ٻاہر دیرے دے اُتے اساں جھوٹا ذبح کروائے سے، جیڑھی سنگت ساتھ ہی جیڑھے مطلب ٻکریاں رکھی کھڑے ہن، ہک جھوٹے دے وچ رکھے ہن ست ٻکریاں۔ ول ڄلدوں تہاکوں او ملوینوں، ساری سنگت تہاکوں ݙکھینوں جو ساݙے علاقے دے وچ کیویں قربانی کیتی ویندی ہے۔ ہݨ تھیندی پئی اے افضل بھائی، عاصم، اظہر ہے جیڑھا قصائی ہے سئیں۔ ہے قصائی لیکن اتھاں مفت ودے ٻکری رکھی کھڑے۔ ݙوجھے جام ذوالقرنین تھی ڳیا۔ اے چھوٹے ٻال وی ودن تھے۔ ایویں اے ٻئے جوان اے ٻکری والے ٻیٹھن تے۔ ماموں سراج سݨا، گوشت دا ٹھیک ہے نکلدا پئے؟ چلو سئیں، ہݙیاں ہی جوان کپیندا ٻیٹھے۔ ایویں اے جام صاحب خود ٻیٹھے، جنہاں دا یعنی کہ انتظام کری ٻیٹھن ٻکریاں وغیرہ دا۔ اے جام ذوالفقار صاحب۔ اے وی گوشت بڑے ٻیٹھو الحمدللہ۔ اچھا سئیں۔ ماشاءاللہ گول گول جھوٹا ہا اپݨا۔ واہ سئیں واہ۔ ماشاءاللہ مزیدار ہا، بڑے دے ٻیٹھو۔ بس اے ریکویسٹ ہے چھریاں ٹھپݨ والے کوں۔ رقم 100 روپے کیتے نے سئیں۔ تے ایندے جیڑھی دھار ہے کنا، تے بڑے پریشان تھئے ٻیٹھے۔ یعنی کہ فراڈ کر ݙتے نال عید والے ݙیہاڑے۔ اے عید والے۔ چلو۔ جام صاحب، حضور، حضور، کیا حال چال ہے؟ ٹھیک ہے، فٹ فاٹ۔ اے سی اساݙے وݙے بھائی جام عبدالمالک گسورا صاحب۔ اے اتھیں اساݙے کول محبت کیتے نے، اتھیں ٻکری رکھے نے۔ تے اتھیں کر ہݨ ٻیٹھے دیرے اساݙے کول۔ تے اے ایویں سنگت ساتھ ٻیٹھے سی۔ ہݨ گوشت انشاءاللہ تعالیٰ ادھ گھنٹے دے اندر اندر تیار تھی ویسی۔ چلو سئیں ول آپاں ڄلدے پیوں اڳی تے ول ملدے۔ میں آ ڳیا ہݨ اپݨے جام صاحب، جام ندیم بالی دے دیرے دے اتے، جنہاں انہاں نے، یعنی کہ مقصد ڳالھ دا ہے کہ ہر دفعہ او آپدا گابا ہی ذبح کرویندن یا جھوٹا نویکلا گھندن تے خدا واسطے خیرات کر ݙیندن، مطلب قربانی کر تے لوگاں کوں تقسیم کر ݙیندن۔ ڄلدوں ول ملدوں۔ بیل سئیں، اے سنگت ساتھ ساری کھڑی ہے جام ندیم بالی دے دیرے دے اتے۔ میں آ ڳیا ہݨ اتھاں کر، کیونکہ انہاں ساکوں آکھیا جو آویں چکر شکر لاویں، سݙوایا ہانے کہ ولاگ وغیرہ وی اتھاں تھی ونڄے تاکہ یادگار بݨ ونڄے۔ اے جوان ایسی سویلے دا، تقریباً کوں تھی ڳئن 3 گھنٹے دے قریب قریب اے جوان ٻیٹھے تھیا۔ اے پتہ نہیں ہݨ چوکھی دیر لڳدی۔ ہاں سئیں، چوکھی دیر ہے۔ ہݨ مردی بکھ کنوں۔ ہاں۔ اے سی بکھ کنوں مردے۔ توں سݨا سئیں کیا پوزیشن ہے؟ انشاءاللہ ٹائٹ کھڑوں، بس گابا بݨ ڳئے۔ اے کیوں بیمار تھیا ستا پئے ہݨ نال؟ اے بہانہ پڑی ہے، کہیں نہیں ٹائٹ۔ ٹائٹ، ٹائٹ، گابے میں ہتھ بڑا۔ وی سنگت ساتھ ساری رل مل تے جام دے۔ گابا میرا عظیم میں پالی کھڑا۔ اے سئیں شوکت حسین آ جیڑھا گابا جام ندیم دا پالی کھڑا۔ اے ہݨ کتنے ذبح۔ ماشاءاللہ پیار نال پالے سے تے پیار نال کٹھے سے، سوہݨے دی قربانی کیتے سے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ رنگ لڳ ڳئے۔ ٻیا جا مارے۔ بالی صاحب خود آ ڳئے نے، میں کنوں حال وال کرینوں کہ قربانی کتنے، ماشاءاللہ آپ ہک بیل ذبح کروائے نے تاکہ علاقے دے وچ جیڑھا ہے گوشت تقسیم کر سکن خدا واسطے۔ اے ݙیکھ گھنسو خود آپ جام صاحب کوں۔ السلام علیکم سئیں جام صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ عیدیاں مبارک۔ خیر مبارک جام صاحب۔ ماشاءاللہ سئیں۔ میں کہ جام صاحب دے دیرے دا وزٹ کر رہا ہاں، جام صاحب بیل ذبح کروی کھڑن ماشاءاللہ۔ اللہ تعالیٰ قبول۔ آپ کجھ آکھو ایں عید دے قربانی دے بارے وچ۔ قربانی دا ہک ایسا ݙینہہ ہے، حضرت ابراہیم علیہ السلام کوں حکم تھیا کہ ونڄ تے اپݨے پتر کوں کپ۔ اوں آکھیے کیا دی خاطر؟ انہاں آکھیے اللہ دی خاطر، اللہ نے آکھیے۔ انہاں آکھیے ولا سبحان اللہ، ہک اسماعیل کیا 10 وی کوہیج ونڄن، کوئی مسئلہ نہیں۔ علیہ السلام دی گردن دے اتے چھری رکھی، تکھی چھری انہاں دی معصوم گردن دے اتے نہیں چل سکی۔ جس ویلے زور دے نال انہیں مقصد طاقت نال او ذبح کرݨ دی کوشش کیتی ہے تے او اللہ سئیں نے اڳوں دنبہ پیش کر تے او ذبح تھیا۔ ماشاءاللہ، یعنی کہ اللہ پاک نے ہک امتحان کیتے، او کامیاب تھی ڳئے۔ انسانیت دا امتحان۔ آپ کامیاب تھی ڳئے، ماشاءاللہ۔ قربانی آکھدے۔ چلو جام صاحب ہݨ خود ویندے پن۔ جی بھائی۔ بھائی ہو بلکہ آپ میرے قریب کرو۔ جو بھی کام کرو نا، خلوص نیت کے ساتھ کرو، خلوص نیت کے ساتھ۔ اس میں آپ اپنے ویورز کو کوئی غلط بیانی نہ کرو، جو آپ کا اوریجنل ہے وہ بیان کرو۔ جی، جی۔ نیت ٹھیک ہونی چاہیے۔ انشاءاللہ۔ اللہ تعالیٰ آپ کو کامیابی دے۔ شکریہ جام صاحب، شکریہ، بہت بہت شکریہ۔ محبتیں آپ کی جام صاحب، شکریہ۔ آپ کی بارگاہ الہی دے وچ قبول تے مقبول فرما۔ آمین۔ اور تمام مسلماناں دے اتے رحمت کر۔ آمین۔ میرے بیٹے نے یا بیل ذبح کیتے، قربان کیتے۔ آمین۔ اپݨی بارگاہ دے وچ قبول تے مقبول فرما۔ تمام جتنے دوست احباب کرن، اللہ آمین۔ سکھ دی عطا فرما۔ اللہ آمین، آمین، آمین۔ آپ دوائی پیتے ہوندے تے کرم فرما۔ اللہ آمین۔ عطا فرما۔ پورے علاقے تے رحم فرما۔ تمام علاقے تے اللہ آمین۔ یہ خیرات منظور۔ اور خاص طور تے خیرات کوں اپݨی بارگاہ دے وچ قبول تے مقبول۔ آمین۔ اور اے اڄ دی نال تیری قربانی کیتی ہے تے خیرات کیتی ہے تے کوئی اللہ آمین۔ جام ندیم سئیں خود گوشت تقسیم کرویندا پئے۔ ہاں۔ آرام نال سئیں، آرام نال، سکون نال۔ چاچے بخت علی کوں ݙے۔ اساکوں ویڈیو بݨیندے بݨیندے ول بیل دے گوشت کھاوݨ دا شوق تھی ڳیا، کیونکہ کٹا تاں ساݙے کول اپݨا خود ذبح کیتی کھڑوں۔ ول بیل دا گوشت گھدے سے، ول پیوں ہݨ نکلدے۔ سنگت، کافی ساری دیر لڳݨ دے بعد گوشت تقسیم تھی چکیے، یعنی کہ سارا کمپلیٹ کم تھی ڳئے۔ ول اساں کھانا تیار کروائے سے، ول اساں ہݨ ویندے پیوں دھاوݨ، دھا تے فریش تھی تے ول دوبارہ آمدے پیوں کھانا کھا تے ول جیڑھا اڳی تے جیویں نکلسوں، سنگت ساتھ کوں ملسوں، تساݙے نال اساں ہر ہک ڳالھ بات شیئر کیتی رہسوں، تساں ساݙے نال جڑے رہسو۔ اڄ اے وݙا عید دا ݙینہہ۔ اچھا جی، پہنچ آئے اساں ٹیوب ویل تے، ول دھا گھنوں تے ول آپاں ملدوں۔ کھانا کھاندے پیوں، ول کھانا کھا تے نکلدوں ٻاہر۔ اصل گرمی ہے ٻہوں زیادہ۔ ایں توں ݙیکھدے پیو کہ تساں آکھدے ہو دھا تے ولا اوہے کپڑے پیو دے۔ سوہݨا اے عید دے کپڑے ہن، ول دھاوݨ دے بعد وی عید دے کپڑے ہی چلدے رہندن۔ ہݨ پڄ آئے دکان دے اتے، اتھاں گھندوں بوتل، بس ثقلین۔ اے اڄ عید آ، ݙاڑھی بݨویندا پئے جوان۔ ٹائم کائنی ملیا۔ کیا سارا ݙینہہ؟ ٹائم کائنی ملیا، او ایہو کݨدے رہ ڳئے سے۔ او کل جھوٹا کوہݨا ہا نا اڄ، تے کلہوکا اودا گھا شا کرݨا رہ ڳیا۔ اے کلہوکا گھا کرݨ پئے ہی واسطے ݙاڑھی the time کائنی ملیا۔ اڄ بہت اچھی ہے، بہت اچھی گزری ہے۔ ٹھیک ہے، ٹھڈی ہے سی، بالکل ایچ ڈی۔ چلو، اسی بوتل شوتل پی تے ویندا پیا واپسی گھر، ادھر بوتل شوتل پی تے ول آپاں ملدوں۔ اسی کافی دیر تھی ڳئی ہے، کھانا شانا کھا تے بوتل ول چا ڳیوں، بوتل شوتل پیتے سے، ہݨ آ ڳیوں اݙے دے اتے، سنگت ساتھ کوں ملدوں جو سݨو اڄ عید کیویں گزری ہے۔ اے ٻیٹھے سی مٹھو، انصر ٻالی، شیر ٻالی تے مٹھو ٻالی۔ اے منگوی ٻیٹھے سی ہݨ بوتل لیٹر تے ہݨ پہلے آپ پیندا ٻیٹھے۔ ہاں، مہمان ٻیٹھن پئے، بوتل پہلے جوان آپ کھولی ٻیٹھے، منگوایا آپ ہے، مہمان انہیں دے نال، لیکن پہلے آپ دی نہ پئے۔ ہاں، مطلب تھیا ٻیٹھے تے اساݙی سوچیسو، اساکوں پلیسو کوئی بوتل کائنا۔ چوکھی دیر بعد بوتل پیندے ٻیٹھو۔ ہر گھنٹے بعد۔ ہر گھنٹے بعد بوتل پیندے ٻیٹھن، تقریباً اے 12 بجے توں ہݨ تھیندے پئن 4 the time. 12 بجے بوتل پیندے نے، ولا 1 بجے، ولا 2 بجے، ولا 3 بجے، ہݨ 4 بجے بوتل پیندے پئن۔ جام صاحب، او دور نہیں رہ ڳیا ہݨ، عید عید نہیں رہی۔ بس ایویں ذرا گزارا پیا تھیندے۔ اے سی بوتل پلوایا ساکوں مٹھو ٻالی، ول بوتل پیندے پیوں آپاں دوبارہ۔ سنگت ساتھ اندر پکھے دے اتے، ہوا دے اتے چڑھے ٻیٹھن جوان، گرمی اتنا شدت اختیار کیتی کھڑی ہے۔ سنگت ساتھ نے آکھیے، ولاگر صاحب، کوئی بوتل شوتل پلوا، ول میں بوتل واسطے بندہ بھیجم، جام طاہر ٻالی۔ خیال ہے بوتل گھن تے ول آیو سی۔ جام صاحب بوتل گھن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جام عارف دی مہربانی ہے سی، جمبو بوتل آ ڳئی ہے۔ بقایا۔ اے سی بقایا ہی آ ڳئے، ماشاءاللہ۔ چلو، تے ہݨ بوتل شروعات وچ مٹھو ٻالی صاحب آہدے نا، بوتل پلو۔ ہݨ پیتی ٻیٹھے، میکوں پلایا سے۔ ولائی ݙیو۔ او سنگت دے بارے چ۔ ادا ولائی ݙیو، ݙیو۔ سنگت ساتھ کوں ملݨ دے بعد اے میرے سوتر ٻیٹھن جام ذوالفقار صاحب، ہنیں کوں ملدوں تے نال انہاں دے بھائی ہن جام مظفر، ہنیں کوں ملدوں۔ سلام علیکم سئیں، عید مبارک سوہݨا۔ حاجی صاحب، حاجی صاحب۔ ماشاءاللہ سئیں، آ سئیں میسو صاحب۔ ہتھ ملو سئیں۔ چاچو کوں ملو۔ اے بچی ٻیٹھی ہے سئیں۔ ٻیا سئیں سݨو، عید دا کیویں گزردی پئی اڄ؟ الحمدللہ سئیں، سوہݨا ݙیہاڑا عید دا گزر ڳئے۔ گرمی تاں ݙاڈھی ہے۔ سئیں، گرمی بھن ݙتے سے۔ تے کھانے شانے لوگ، ہک بندے کنوں پچھے، میں آکھیا میں تقریباً یقین من کئی آکھے ادھ کلو کھا ڳیا، کئی آکھے ترے پا کھا ڳیا۔ ہیں گرمی دے وچ۔ ہاں، عید دے وچ مزہ آمدے کھانا کھاوݨ۔ ہاں، جتنی گرمی وی، ولا بوتلاں شوتلاں چلدیاں رہ ڳئن، اتوں ماحول بݨ ڳئے۔ توں سݨاوے، کھادی کھانا؟ روٹی کھادی؟ منا کھادی؟ اے ٻولدا نہیں کیونکہ اے نہیں کھا سڳیا لڳدا، ایویں بوتلاں شوتلاں تے آئس کریم کھمدا رہ ڳئے۔ شہر ویندا پئے، ہݨ ٹرسے پھرسے شام کوں۔ ہاں سئیں، ہݨ تاں ولا ٻالیں the time ہے نا۔ چلو سئیں، سنگت ساتھ کوں مل گھدے سے، ول آپاں اڳی تے ڄلدوں، ول لیندوں گپاں شپاں۔ سنگت ساتھ تے ݙیکھ بھراوا جام طاہر ٻالی۔ واہ، عید کیویں گزری ہے ماما سئیں، عید دا حال ول ݙے۔ سݨا عید دا۔ سوہݨی گزری ہے تاں ایمان نال۔ میں ٹھیک ٻیٹھا۔ نہ، اے جیڑھا پیتے مہینے نال تاں کرا سی۔ ہاں، ہݨ پچھے۔ واہ ماما، کیا بکری؟ بکری سی شاپار چاتے سی۔ خیر ہوئی۔ جتھاں ڳیوں عقل نال کیتے سے۔ ہاں۔ اے پہلے شیطان ہݨ صحیح نہیں چلدا پیا۔ وجہ کیا ہے؟ کمپرومائز کر گھندا پہلے۔ ہݨ نہیں کرنا۔ ہݨ پروبھرا تھی ڳئے۔ چلو پرے پرے تے اکھیں پیا ٹھرے۔ ہاں سئیں، چلو سئیں، اے عید دا سارا ݙینہہ گزر ڳئے، ہݨ پچھلا ٹائم ہے، ول سنگت ساتھ نال ٻیٹھوں، بٹ پول لاتے سے، کھانے شانے دا پچھے سے، ٻکریاں دا حال وال کیتے سے، تے سنگت ساتھ دے جوڑے، کپڑے شپڑے سارا کجھ ݙیکھ گھنو تساں۔ چلو ہݨ ملدوں آپاں ولا، انشاءاللہ کل۔